ناکوکین اوی داویین دنافبر هر سی پارتیین سرکیین دناو انکسی ده گمانان لسر لدارخستنا کنگر سیامین یه انکسی نو وجندکه. لی اندام مکتب سیاسی پارتی دموکراتی کردستان سوریا عبدالکریم محمد دبیجه کنگر انجمانه و ددما خدا وره لدارخستن. پروژه ما مشروعي انجمن انشمانيه كردي كسر مختلفه سر مساله بيش روجا سوري سر مساله كردي شتي خوستن متفق كل سر الياتها سر اللي او تشتيكو هنا كان راضي بنا خوش دانا خويا كان اندوري انجمن ده دست سر هاتون هلدان عليك ربون يعني هاتبو عليكرين هندوري امانه دبي جبينا احزاب دبي ديا مجلس هاتبو عليكرين سر مساله اليات تشلوتي كسي سرب خواه انتخابك فهنا ادبجن بلكي چارة سربو يعني چارة سربو ونبو مشكلة ومؤتمر ويل دار خستين ودوقتي خدا يعني درو كيم دو زيادة اندام مکتب سیاسی پارتیا یکیتیا کردی تکزدکه گوناکوکین دنافبرا انجمان ده هاتنه چاره سر کرن و گلک هیوی لسر کنگر سیامین هاتنه آواک کرن. جبري انه قالك ناكوكي مدى كاحزاب تشبين نهات قبل كرن دويسي هيفي لجنا اماني رنشت او ناكوكي مدى مثلا كرسي او درامه حميراكير ما بريار دام وطنيه ايه مستقل او انه نري خدرخن ام حركات سياسيه ام تيكل نابن وبشتي ويناجي ام بهفرا هرنا في كونغري ام هيفينا اف كونغري سر بكافي كونغري بي نو كونغري بري بقرار سياسي وبريار باش في ملتي خدمتها في ملتي بك. اندام مکتب سیاسی پارتیا پیشورو عمر جعفر دبیجه ام بهیوین اف ناکوکی ورن چاره سر کرن کنگر وره لدارخستن و بکاره برجواندین کسین گو باوری به انجمانان اجتماعی کردی آنین پیک بینه. ام هنک بگلکی بهیوینه گوی او کنگر دو وقت خدا بیچه کرن جبر هنک جوا پرزگریکا چاره سر بین وإن شاء الله أم قلتي متفائلين تشتين معيجي جارة سرببن أم بفعلي بفكرن بارتين أنجمنة أم في أنجمنة هني بيخلد واقع ده بشغلين. کنگر سیامین یه انجمن اجتماعی کردی گلک جاران هاتیه پاش خستن و اگر اوه یکی جی ناکوکین دنافبرا پارتین انجمن دنه و اف ناکوکی تا نها بردوامن تفلیگو تنه چند روش مانه جسو زال دارخستنا کنگر سیامین یه انجمن کو بریاره دیازده اوه مهده وره لدارخستن. اسماعیل علی آرک دیرک